Selam aleyküm like ştaş bir me keramata heqê xwe men em got bir şey pişi mektebi stêz hovoye em ki tê kev mektebi gindi. Muhimê ev em ki xulos kin qantar û cem heye qanatîr û qîzik de kiribîne em neçîne û muhimê qîzkê netî heye. Em nîvê vorona heta em ê xitim kin gelek hewo maro werê maro bin heqo xweş dest pê bikin. Bonjour Pio. Wow, ev çîro? Têkiyona gerek me ye. Ne kilît ne milît. Tîco Pio xwe bi xwe vebê. I wonder if all the elite wizarding families have a motto. Nêzîk e ne? Ha? It's good to see you. All thanks to Professor Fig's quick thinking. Now what? Approach the pedestal in the antechamber and read the book that ده appears. بيقرأ الكتاب الذي سيظهر. حسنا. I suspect there will be more to this than reading a book. Your sus- Has this been under the headmaster's Direkt nose all kitabı okuyor. this time? دەبێت کتۆبەک هەیە بخوێنم کام برژور تشت هەیە سێ Revelio. ئەم عجلە vê خلاص نابودم تێ قوية قوية قاوێ نە قوية جون وەتی قاوێ ئەمی خوا حەیرینە شيشو قوة That must be the Why? pedestal. ئەوە بۆیە ئەوە چییە؟ بۆ چی لۆ؟ ئەو چی؟ أبشي کاتن کتۆب كتي كتب كتب نارك ميلو بی Where am یا I? حەبیبی Professor ئەبی Fitzgerald? فیلم کارتونێ بنە Can you hear me? I am here. In this place, you may call me Neve. بدر سپی بیۆتە You دیە shall be witness to a fable. Pay attention. Things are not always as they seem. You must move swiftly and cautiously. Use the tools you encounter to find me. The first you will need is a cloak. دەبێ يجب أن تحصل على الأدوات دەبێ أدواتي بڕێوە العبور من خلال المدينة دون لفت الانتباه لفت الانتباه شوي نعم أو ببینن In this place, as in life, death takes many forms. Avoid each of them at all واو costs. أبشروا أي أبو ما بینن أبو كوجي أمكانكم كاس منادي شو I should have run when I could. I'd be free by now. This is my chance. شو هي فرصتي ولي ام كيش وين دار بوسكا بدون ما ببين تدوني I need to time this just right. احتاج الى ضبط الوقت عمنو انو دارن تينج ما ببينن از I see. A staircase straight ahead. سلم مباشر أي Death. الموت أبو مرنا ولي وتشيلو وتشيلو How could this happen? Ladder. Perhaps they won't be able to find me if I go up there. Hemen derke sıkınayım öyle öyle. Böyle kadar de öyle. أكيد وراها. I'd best move while I can. Neve must be here somewhere. بيجي خوش شده diye. Too many. I must cross this road as fast as I can. يبقى نطحنا جالك أفري كده البوسك بأسرع وقت ممكن. أكيد نار. ديابو دي. That's where I need to go, but I need to find a way past them. يجي فلكية كيف نادي شغل معناه بفيديوه نو يا عبودي شغل معناه بفيديوه تديه دبي نوما شتا ببینی اما تن فيديوه. They're gone, for now. I need to get out of here. Where could Neve be? نو Too many. نفس هوا. I must cross this road as fast as I can. بس هو تنظر از هوشي هذا وياكي لفرا من نادي از هو عن بالي السكرين تديه او تما فر سكريما اوجي خور مسيردكي تديه او تشي اكي هارا او تشي لإيدن. That's where I need to go, but I need to find a way past them. بعيدا عنهم تشتغل كشو. Past them. هذا كده هرب ها. لا. اولا دوید و داره در کرد. Nothing لا يوجد this way. شيء في More هذا الطريق danger. سوى مزيد من الخطر، لابد أن هناك طريقة أخرى. I need to turn back. There's no getting past them that way. That doorway looks like the only safe way. Closed tight. عم بسافر No نوي way but forward, I suppose. ولو تبي برجع يوش كل سمعتها برجع. أوه أو كيواري بشوري. أو تيبر دسكني تمام. Now's my chance. دهارة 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 تدختي مرة دهارة نوي في وش طاري ربيام كشتن. That's the way forward. بلا. العباءة الغامضة. Can this be? I think I'm invisible. تبيها هنا كنا كنت أبني عم تساكر نوي. Divê awno min nabînin. Em sekin min dibînin min nabînin. They Ah. can't see me at all. Min I can nabînin get tabii. closer to them. This is the way forward. Finally free. Now, where are you, Neve? Ah. Derketem ki kem bikim biftilin hancam tezonî. û min nabînin hewa namewê tirî xwe kir li min nabînin. Keşke وريدات مرهبة ما Power. استخدم العصا التي أمامك. أوه شو شو دوم العبودة ها. چویه. شوف معك أنا دبي. واو. كده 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 شو بي؟ مشتي شو ديك؟ ها؟ I've never felt such power. کستمه. Revelio. بس. واو چه بي تعويذات مرة ده كاتب. نه مش هو. بس انا Depulso! نه. خيط بوص انا ماشي. Revelio! Descendo! ابو. Bombarda! بومبانگا. آره بگو چیه ابو؟ بومباندرا بومباندرا چی میگی؟ بومبانگا. بومبانگا یا؟ Descendo! Protego! Descendo! Depulso! Bombarda! Diffindo! Yaklaşma. بابي ها بس قال تعويذات برا تعويذات شنو دايما ديات شنو دايما بس كيف وراح حبيبي. انا خاربه. يا حبيبي. يا Descendo! استنى استنى. ايه شو جو؟ اكس اكس. اكس اكس تقع عبودي. اوب يا عبودي بيه انا حربي ما تبي ماكر انا عبودي. انا ما بي ما كان. انا حرب ماكن بي عبودي جراكا. هم يلا. ايه. Descendo! Depulso! Diffindo! Bombarda! لا. Descendo! Diffindo! ايش سوى؟ عسلامة. حرب يا ناس. اوه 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 اوه. Descendo! Diffindo! اوه. Diffindo! Bombarda! Descendo! Depulso! Bombarda! Diffindo! Bombarda! بس ايه. Revelio! بدست ايه مده تمام. اكي فرار نعم. ريك باكر. ريك باكرم بو. Yardım kadar orada. بگم همه چهار هم دیگه. والله عبودي مساحات بنابوشه. يا سلام يا سلام سلم. شايف؟ يلا. ايه؟ قول. قول. Descendo! Diffindo! Depulso! Bombarda! Diffindo! Descendo! Depulso! عبودي اكس كات اكس در كسر الغرفة بس تمام. طب اجي ولا رب. Diffindo! Depulso! اكس دماغ اكس دماغ اكس دقيقة دقيقة. هم. Rex li xwe tamam. Ex lê çik ma tamam habibi. Descendo. Diffindo. Descendo. Wow. Bana خدا تیم. Depulso. Bombarda. Ha? هر گرده. Descendo. اوه öyle öyle de. O دست بخیر به ایمان کرد. Diffindo. اسم الغرفة. Bombarda. Öyle. Depulso. Haber geliyor oldu. Diffindo. Bombarda. Descendo. Depulso. Ya timi dert etti. Descendo. Depulso. اوه المخص. Öyle. Descendo. Diffindo. Depulso. Bombarda. Diffindo. Da eksternus. Bravo dedi. Depulso. Bombarda. İyi yerden oldu. Diffindo. لا عملي دبارة دارتين. عملي دبارة دارتين يوتيل. Descendo. لقاء لقاء غول منو قالوا؟ Diffindo. Depulso. وعملي تشك دبارة زوتر يكروحي منه. ولي حرمك نعود. Diffindo. Depulso. Bombarda. عبد كعبر وبت تمام جادي. اوه خوم عاود وبل بانوخه. Depulso. ولي رنا عم سكر منه. Diffindo. خوش. وحش ما خش كورونا مساكين شاي. شاي. بدون. شو جيوت؟ Descendo. برا حبيبي برا حبيبي. Bombarda. Descendo. اوه بريء. ولي Diffindo. Depulso. هذا يجي تقول كوش كنور روتر. Diffindo. بس زاربي عم سحر قديم جاربي. Revelio. Diffindo. بس زاربي. Diffindo. Bombarda. Depulso. كويدا. هاي يعني قلت Diffindo. اوه يا جوي قنابل. Depulso. يا غم. Diffindo. ولي. Bombarda. زين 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 ايوه طبعا على بعض كابر هوفت عامل زي الاخر. اوه بس كابر هوفت ده ده زي زي بس هذيك كابر كبوفت زي الاخر. Descendo. زي Protego. زي زي الاخر زي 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 تعال اسكر نادى نادى اسكر. اه. Protego. بس بقول زي لها زي لها تمام. أول من أكل. شو بك؟ ياكلش منه. عم بروز نايجي صدق no. Descendo. Bombarda. Defendo. اوه عم بروز ليش صدق يا زلمه يا وجهي. Defendo. Depulso. Bombarda. والله. عبودي حرفي زي حاضر بودم. Descendo. Defendo. حرفي اكس يك. ليخ اكس يك. بوم. Depulso. Bombarda. ده حرفي زي. Protego. زي زي تام كشتر والله تام كشتر حرفي زي لك حرفي زي زي. لا حرفي زي لك بس بقول زي لك لو دك افسر استسر زي استسر زي. إذا زي زي انت ضغط ما ركبنا تبين الله. Defendo. كذا مرة اذكر حرف كتاب كشتر كشتر. لا عبود زي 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 زي. تام كشتر زي. حبيبي وروك كده زي اكس هون تمام كده نقول زي ليخ اكس ليخ ده عارف ده عارف من تريد قال ده عارف من تريد قال تاس كشتم ام بيشتو كاتم مؤسسة شو حرف تدا بينكم انا عبودي ام كشتر عبودي لما شلون تجي خير ان شاء الله عشان ورا كبير حلو. يلا يلا عبود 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 زي عبود ثمانية كوزي لا عبود زي. This must be for me. كوزي لو كامل كده بتمسكني زي لخا زي اوكي كوزي اتشي اتشي لا اتشي جورك ددوس السيل عبود زي هو ده خود بيجي غادي سر زي بس اشترى على افلامك تخيل مينا. عبود شدي خدا. You are far from finished. Pass through the mourners ahead. Nothing is what it seems. اوكي نو. No. نو ورا. No. اه ورا ورا. She's gone. Oh, poor Neve. Let us always. We won't be the same without her. يا حبيبي مخبك يمكن بيجي لا. شايف You found me. لكنك لا تستطيع إبطال ما تفعل أنت ما فعله. تستطيع The شعر magic of الحجر أن this stone can يستحضر only فقط conjure ظل a هيئة shadow of my السابقة. former self. هكذا. خوف كبع السرعة. But there is no light without shadow, as there is no shadow without light. مثل أنه لا يوجد أوه بنفس. Remember that as you witness my memory. بنفس واو. خير إن شاء الله. عم كنتش سير كنوكو. جيجا. جيجا. Doğru. ها. Isadora. ما فعلت لوالدك شيء مذهل يا إيزادورا. Remarkable, wasn't it? And ولا داعي لأن يخلق بنفس حيال السلاسل والمشاعر وآثار الناتجة عن هذا الصراع. لقد اكتشفت طريقا لاحتواء هذا الكل. You haven't stopped. Goblin Silver. You spoke to a goblin about this. Don't worry, he ليس has لدي no أي idea فكرة what عما we نحاول contain. احتوائه. We don't know what effect any of this may have. The emotions. آه Makes تشيب it sound جوبلin like ده. Percival. And as it happens, I do know. It is a source of strength. فهو يحسن من سيطرتي على السحر Somehow بطريقة it ما. enhances my ability to wield دي magic. فضة جوبلin أو يبيتها I شيب don't جوبلin follow, ده. Isadora. I think we can harness it. Power like this is not to be toyed with. In the wrong You hands, it saw can what I did for my father. ببيتها بخودي بفتخر تشكر من خير عريق النبر أو يبين هو Everyone اشتقى is عريق in some النبر. kind of pain. What are you doing? في إلكترونيك النبر. Breathe it in. Can you feel it? إيزادورا يجب أن ننهي ذلك تماما. This must stop. All of it. You've kept this power to yourself. قل لأنفسكم لفترة طويلة لأنكم تخشونها. Fear it. دبوا بيقوا وجه عم خفاش شردو وما نايش كاس استخدام كي أوين ده بينو نوع جراك عم استخدام كم دار وكم أو تيجي تستيم جوبلين كي زوني جوبلين كي تشبكي أو جه ترسي وتدي أورتو حاسوبي ذكي أورتو حاسوبي جنة ذكي إنه داري جوبلين رو معاملة ذكي. طيب جوبلين بيقوا تسحر أسود دار جوبلين كي. جوبلين وني تشب وني خوين. وين؟ آه. اف مسلات. اما قرشي. التليفون مرة معلم تلفون أسألك مرتب ها خد هو أولي وتاوكي. Has someone completed the first هل أكمل three شخص ما احتوات trials? الثلاثة؟ نعم. It is, and I have. ولكنك You are so Young, صغير. أعرف لابد أنك you الأستاذ must be باكار. Professor Bakar. I am. Pleased to meet you. في ذاك الوقت The حياته pensive للتو memory I just كانت witnessed. هل Was كانت إيزادورا Isadora تستشعر inhaling مشاعر painful مؤلمة؟ emotions? She was. كان أمر رائعا مزعجا أمرنا. I found it disturbing. But how did she gain power from it? How did she harness it? It was كان الأمر مزعج disturbing. ساك بولناك بولنا Although بولناك I كان الأمر wonder رائع that you were بيقول asking فهموش about her بيوري. power. I hesitate to reveal the location of my pensive to someone who الشخص ما ربما perhaps لم has yet to يدرك understand the مسؤولية القوة. responsibility of power. I can assure you, Professor, I في do. الواقع In ما لا fact, تعرفه what هو you أن don't هناك yet know جوبلين is that a خطير dangerous يدعى goblin رانروك called قد Ranrock دخل has accessed المستودع the في قلعة repository at Rookwood روكوود. Castle. He has learned to harness the دي contents of ده it as a بكاتن source قوات of براويش immense بها سيغاتي power. خب كاسي نوكم از بشنم جيو خب. It seems we have no choice but to wait. سوف أنا Frustrating أتزوج as it دي جالك عم بسكنه. إيه تولا ولا وقت لدينا لنضيعه. إيه فويجي وتمام. تشغلك كويس كده. عم نجي مدير مكتب انت دي. تم انجاز مهمه. اما ما خلاص بیا اما موج پر خوش بی نوه. اما جی به حقیقت هم تمام که سکن چه جمع مویه. سکن شب که شب ما رو شوندی. ها كل شيء جاي تاني بصوت الجرس. هذه مهمة مال وردية. هذا بما مهار المهمة تاعنا عن كبير. نو. وقت بيه. ياك مويه. بابا عندك مويه. يعني حلقتي هم سنة. وتوز. وطوز. هم يعرني عنكبوت. تمام. حلقتي مرة إن شاء الله حلقتي جو خوش بساكن مرة مرة وبدا حلقة دا وبيج حلقة مسادكن شكل عنكبوت مع عبود جي ترسية. مرة بقى حلقتي مع ساكن بس باي باي.